اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ درود شریف پڑھ گھنسو۔ عرض ہے، سرھیں کپݨ دی موسم وی ہے، تے ہیسے آپاں سارے جٹ تھکے ٻیٹھے وے تساں، تے میں پڑھدا وی ذوق نال ہاں، کلام وچ وی انشاءاللہ ذوق ہوسے، تے بندہ ہی میکوں ذوق والا بݨدے۔ جیڑھا گوݙے کوں ہتھ سٹی ٻیٹھے وے، ہتھ چھوڑ ݙیسو۔ جیڑھا اباسی ݙیوے، اونکوں پرتے منہ کرا تے ہک پلیٹ چاولیں دی ݙے ݙیسو۔ کیوں جو ساری رات لکھدے سے، توجہ فرمیسو، لکھ تے یاد کر تے اساں سݨاؤں تے بندہ اباسی ݙیوے تاں ہاں ݙکھدے۔ جیڑھا ٹھردا ٻیٹھے ہتھ کھڑا کریسے، میں انشاءاللہ قرآن حدیث کنوں بغیر پڑھݨا کائنی۔ تے اساں اہل سنت سے، توجہ فرمیسو، اساں حضور کوں حاضر منیندوں۔ جیڑھا حاضر منیندے ہتھ کھڑا کریسے، میکوں پتہ لڳ ویسے۔ توجہ میں نہیں فرمیسو۔ حاضر منیندوں، غیب دا علم وی منیندوں۔ پرلے آہدن قرآن وچ ثابت کرو، او میں قرآن پاک وچ ثابت کرنا، جیڑھا ٹھردا ٻیٹھے ہتھ کھڑا کریسے۔ میکوں ریکارڈنگ کر گھنو، جو غلط ہووے معنی تاں میں مجرم۔ جیڑھے ٹھردے ٻیٹھے درود شریف پڑھسو، میں حاضری پیش کراں۔ قبلہ توجہ میں نہیں فرمیسو۔ سلیمان نبی دا امتی ہو جو آصف بن برخیا ہا، بلقیس دے تخت کوں جئیں چاتے، ہک سوچ سیکنڈ نہ تھیا ہا۔ قبلہ توجہ میں نہیں فرمیسو۔ میں اوں مولوی صاحب کنوں پچھدا جیڑھا آہدن نا، اوں آکھے میں اکھ جھمکدی اے چا ݙیندا۔ میں اوں کنوں پچھدا جو اوں پچھا تاں کائنی ہا سی ایں چنڈ تے پئے یا ایں چنڈ تے پئے۔ نہیں آئی سمجھ میرے خیال اچ۔ پچھدا اوہو کائنی جیکوں پتہ نہ ہووے۔ جیڑھے ٹھردے وے ہتھ کھڑا کریسو، میکوں پتہ لڳ ویسے۔ سلیمان نبی دا امتی ہو جو آصف بن برخیا ہا، بلقیس دے تخت کوں جئیں چاتے، ہک سوچ سیکنڈ نہ تھیا ہا۔ اݨ سونہی جا۔ توجہ تاں ݙیہدا کھڑا، جیڑھے ٹھردے وے پچھلے تے ݙیہدا کھڑا، ہتھ کھڑا کرو، میکوں پتہ لڳسے۔ سلیمان نبی دا امتی ہو جو آصف بن برخیا ہا، بلقیس دے تخت کوں جئیں چاتے، ہک سوچ سیکنڈ نہ تھیا ہا۔ اݨ سونہی جا کوہ میل پرے وچ تالیں جکڑیا پیا ہا۔ توجہ ہے۔ جئیں پچھا کائنی، میرے ݙیہدا کھڑا ہا، جیڑھے ٹھردے وے ہتھ کھڑا کریسو۔ میں اہل سنت دا، میں اپݨی عقیدہ پیش کرݨے، جیندے رشتے داری ترٹے او نہ الاوے، باقی میرا ہتھ کھڑیسو۔ توجہ میں نے، نانا جے ناں نہیں چمدا تاں، توجہ میں نہیں فرمیسو۔ ماما جے ناں نہ چمے تاں بھݨیجا چپ کر ٻہندے۔ واہ، واہ، واہ۔ وے ماما قبر چوں کائنا چھڑویسی، حضور چھڑویسن تیکوں۔ جیڑھے ٹھردے وے ہتھ کھڑا کریسو۔ ہݨ توجہ میں نہیں فرمیسو۔ سلیمان نبی دا امتی ہو جو آصف بن برخیا ہا، بلقیس دے تخت کوں جئیں چاتے، ہک سوچ سیکنڈ نہ تھیا ہا۔ اݨ سونہی جا کوہ میل پرے، توجہ، وچ تالیں جکڑیا پیا ہا۔ من آصف بن برخیا وی اتھ حاضر ہا، اٹھ ڳیا ہا۔ کہیں دی جرات ہووے اٹھی کھڑے، جے قرآن دا غلط معنی ہووے تاں۔ جے ٹھردے ہتھ کھڑا کریسو۔ اہل سنت دا مبارک ہے تیکوں، توجہ میں نہیں فرمیسو۔ سلیمان نبی دا امتی ہو جو آصف بن برخیا ہا، بلقیس دے تخت کوں جئیں چاتے، ہک سوچ سیکنڈ نہ تھیا ہا۔ اݨ سونہی جا کوہ میل پرے وچ تالیں جکڑیا پیا ہا۔ من آصف بن برخیا وی اتھ حاضر ہا، اٹھ ڳیا ہا۔ اے ہر جا حاضر ہووݨ ہے، اے ہر جا حاضر ہووݨ ہے۔ نہیں غیب دا علم تاں ݙس کیا ہے؟ اکرام توں اے تاں من ٻیٹھی، سرکار دے ہتھیں وس ڳیا۔ جیڑھا ٹھردا نہ ہوا، میں ہتھ ݙیندا ڳیا، کیڑھا ڈھلا کیتی ٻیٹھے۔ میکوں بے غیرت سنی نہیں چاہیدا، غیرت والا سنی چاہیدا ہے۔ تو آؤ، ٻیا پنجویں سپارے دی آیات دا ترجمہ۔ جیڑھا صحابہ، صحابہ لئی ودے، حضور دا ناں گھنو، متھے چ وٹ پئے ویندے۔ توجہ میں نہیں فرمیسو۔ ہک فیصلہ کافر مسلم دا، آئے مدنی سئیں سرکار کیتے، تھیا فیصلہ حق ہے کافر دے۔ اوں خوش تھی منہ مسکار کیتے، بے ایمان اوں مسلم منیا نہیں، اوں فیصلہ نا اعتبار کیتے، ول گھن ڳئے پاک عمر سئیں ݙو۔ پھر عمر سئیں دے ناں دے ٹھردے ہتھ کھڑا کریسو۔ توجہ میں نہیں فرمیسو، اہل سنت مبارک تے توجہ، ہک فیصلہ کافر مسلم دا، آئے مدنی سئیں سرکار کیتے، تھیا فیصلہ حق ہے کافر دے، اوں خوش تھی منہ مسکار کیتے، بے ایمان اوں مسلم منیا نہیں، اوں فیصلہ نا اعتبار کیتے، ول گھن ڳئے پاک عمر سئیں ݙو، ونڄ سارا حال اظہار کیتے۔ ہݨ توجہ، اکرام، عمر سر گھٹ اوندا، آکھے دوزخ وچ اے تنگ رہسی جو منکر پاک نبی دا ہے، اوندے نال عمر دی جنگ۔ سلامت رہو، سلامت رہو، سلامت رہو۔ واہ، واہ، واہ۔ واہ، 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 بہت اچھے۔ جیڑھے ٹھڈے ہتھ کھڑا کریسو۔ او ٻئی قرآن دی آیات سݨو۔ توجہ میں نہیں فرمیسو۔ مٹھے نبی دی مٹھی محبت، مٹھے نبی دی مٹھی محبت، اے پیاری پہلے جہان بعد اچ۔ جیندا ایہو عقیدہ او ہتھ کھڑا کریسے۔ مٹھے نبی دی مٹھی محبت، اے پیاری پہلے جہان بعد اچ، عمل وی بعد اچ، تے علم بعد اچ، اے پیو تے ماں دا نشان بعد اچ، عشر وی بعد اچ، زکوٰۃ بعد اچ، نماز بعد اچ، اذان۔ جیڑھے ٹھردے پئے ہتھ کھڑا کرو۔ کیا بات ہے۔ رکھا جا چلے دے صحیح، جیڑھے ٹھردے پئے ہتھ کھڑا کرو۔ مٹھے نبی دی مٹھی محبت، مٹھے نبی دی مٹھی محبت، اے پیاری پہلے جہان بعد اچ، عمل وی بعد اچ، تے علم بعد اچ، تے پیو تے ماں دا احسان بعد اچ، عشر وی بعد اچ، زکوٰۃ بعد اچ، نماز بعد اچ، اذان بعد اچ۔ قرآن دا ترجمہ۔ جی، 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 جی۔ واہ۔ مٹھے نبی دی مٹھی محبت، اے پیاری پہلے جہان بعد اچ، عمل وی بعد اچ، تے علم بعد اچ، تے پیو تے ماں دا احسان بعد اچ، عشر وی بعد اچ، زکوٰۃ بعد اچ، نماز بعد اچ، اذان بعد اچ۔ او جݙاں نبی سائیں دے ناں توں ٹھرسیں، تھیسی مکمل ایمان بعد اچ۔ مٹھے نبی دی مٹھی محبت۔ ایندا شعر جیڑھے آخری سݨدے پئے ہاں ٹھر پوسے۔ توجہ میں نہیں فرمیسو۔ مٹھے نبی دی مٹھی محبت، اے پیاری پہلے جہان بعد اچ، عمل وی بعد اچ، تے علم بعد اچ، تے پیو تے ماں دا احسان بعد اچ، عشر وی بعد اچ، زکوٰۃ بعد اچ، نماز بعد اچ، اذان بعد اچ۔ جݙاں نبی سائیں دے ناں توں ٹھرسیں، تھیسی مکمل ایمان۔ ہݨ توجہ، ہئی ݙاڑھی پوری، ہئی ݙاڑھی، ترجمہ قرآن دا، قبلہ توجہ نال سماعت فرمیسو۔ ہئی ݙاڑھی پوری، نمازاں ہن پیاں، ہئی ݙاڑھی پوری، نمازاں ہن پیاں، اکرام نہ ہن جو ٹھیک نیتاں۔ ہئی ݙاڑھی پوری، نمازاں ہن پیاں، اکرام نہ ہن جو ٹھیک نیتاں۔ اوئے سݨی ٻیٹھا ہیں، منافقیں دیاں بھنا ݙتیاں ہن خدا مسیتاں۔ واہ، واہ، واہ۔ جیڑھا ݙینا صحیح میݙی مثل ہے، توجہ میں نہیں فرمیسو۔ میں ݙساں حضور کیا کیتے، ایویں کر گھنسیں تے جیڑھے ٹھردے ہتھ کھڑا کریسو۔ ہن مدنی کول صحابہ ہن، تھئی شام ہے، کم کر دیر ݙتے، ݙو ونڄݨا دور صحابہ ہا، تھئی رات دا خوف اندھیر ݙتے۔ سݙ مدنی کول صحابہ کوں، ہک لکڑی کوں ہتھ پھیر ݙتے، او لکڑی سالم ٻل پئی ہے، کر ݙوہاں کول سویر ݙتے۔ توجہ، ہک جاہ تے انج تھن، تروڑے نے، ہن سئیں دا کرم وسیع چئی ڳئے، اکرام لکڑ من مثلی نہیں ہے کہ ای چئی ڳئے، ٻیا ای چئی ڳئے۔ لجپال نبی سنڈھ ٻکری کوں ہتھ پھیرے، کھیر او پا آئیے۔ لجپال نبی سنڈھ ٻکری کوں ہتھ پھیرے، کھیر او پا آئیے، پا آئیے، پا ݙٹھ پا نہ ہا۔ لجپال نبی سنڈھ ٻکری کوں ہتھ پھیرے، کھیر او پا آئیے، پا آئیے، پا ݙٹھ پا نہ ہا۔ کجھ اتنا کھیر لہا آئیے، ہل ہل پئی ڈھیر علاقے توں ٹر ڳئی مخلوق ولا آئیے۔ تھاں بھر بھر لوکیں پیتا ہے، مخلوق ولا گھر چا آئیے۔ توجہ میری فرمیسو، آ توں گھن گھن، آ توں گھن ونڄ، ساݙے ساݙے تے سارے ناں مک ڳن۔ اکرام توں من سنڈھ ٻکری دا نہیں کھیر مکا پر تھاں مک ڳن۔ ہتھ سئیں توں چھٹ کے سوئی ڈھہہ پئی، اڳواڑ تے رات کوں لک پئی ہے۔ ہتھ سئیں توں چھٹ کے سوئی ڈھہہ پئی، اڳواڑ تے رات کوں لک پئی ہے۔ اے ٹھڈے ہتھ کھڑا کریسو۔ میرے تے فرمیشاں ڈھیر ہن، میں اپݨی محبت دے گھت ڳیا۔ ہک حدیث سماعت فرمیسو، ولا کیوں جو انہیں پڑھنے، توجہ مانی فرمیسو۔ حدیث سݨسو تے ہاں ٹھر پوسے۔ ہن پاک حضور امامت وچ۔ میں جذبات نال نہیں پڑھدا، تو سمجھا تے پڑھنا میں، توجہ فرمیسو۔ ہن پاک حضور امامت وچ، اے سوچ حضور کوں آ ڳئی ہے، خود کعبہ قبلہ ہووے ہا۔ اللہ دل ٹھردا میکوں ہتھ کھڑا کریسے۔ ہݨ پاک حضور امامت وچ، اے سوچ حضور کوں آ ڳئی ہے۔ خود کعبہ قبلہ ہووے ہا، اے ڳالھ حضور کوں بھا ڳئی ہے۔ رب آکھے ماہی پھیر ݙیووں۔ کیوں جو دل الفاظ الا ڳئی ہے۔ توجہ معنی فرمیسو، میݙا محبوب توݨے لبیں توں نوی الوایا، دل سوچا تاں ہئی۔ ہݨ توجہ فرمیسو، ہݨ پاک حضور امامت وچ، اے سوچ حضور کوں آ ڳئی ہے۔ خود کعبہ قبلہ ہووے ہا، اے ڳالھ حضور کوں بھا ڳئی ہے۔ رب آکھے ماہی پھیر ݙیووں، جو دل الفاظ الا ڳئی ہے۔ ہݨ توجہ، محبوب آکھیس مک فرض ونڄن۔ ہݨ توجہ فرمیسو، محبوب آکھیس مک فرض ونڄن، سݨ ڳالھ جو عرش ہلا ڳئی ہے۔ اکرام ہے آکھیا رب تعالیٰ، محبوب نماز ادھوری کر، توں پوری بعد نماز کریں، پہلے اپݨی مرضی پوری کر۔ جیڑھے ٹھڈے ہوئے ہتھ کھڑا کریسو، میکوں پتہ ہک بندے نہیں کیتا، توجہ ہے، رشتہ داری ٹٹدی ہے۔ جیڑھے ٹھڈے ہتھ کھڑا کرو، میکوں پتہ لڳ ویسے۔ میں حضور دا شان ݙسیندا کھڑا، میں اپݨے ݙاݙے دا نہیں ݙسیندا کھڑا۔ جیڑھے ٹھڈے پورا ہتھ کھڑا کریسو۔ پر مٹھ وچ پتھر مدنی کوں، ابو جہل آکھیس پچھ ہݨ گھن توں، پچھ ڳیوں کلمہ پڑھ گھنساں، ہیں ڳالھ اتے دل چݨ گھن توں۔ میں ٻولاں مٹھ دی چیز ݙسے، سئیں آکھیس وے چوݨ ہے چݨ گھن توں۔ میں ٻولاں مٹھ دی چیز ݙسے، سئیں آکھیس چوݨ ہے چݨ گھن توں۔ اکرام جے تئیں پئے ٻول پتھر، سئیں آکھیس منکر سݨ گھن توں۔ کل علم کتاباں پڑھ چھوڑیس، ابلیس کہیں جا رکیا نہیں۔ توجہ معنی فرمیسو، ہاں ٹھر پوسے مقطعے دے اتے۔ کل علم کتاباں پڑھ چھوڑیس، ابلیس کہیں جا رکیا نہیں۔ ابلیس جو رولا پاتا ہے، ہے رولا جاری مکیا نہیں۔ الیسو، الیسو، میرا ہاں ٹھر پوسے۔ توجہ معنی فرمیسو، کل علم کتاباں پڑھ چھوڑیس، ابلیس کہیں جا رکیا نہیں۔ ابلیس جو رولا پاتا ہے، ہے رولا جاری مکیا نہیں۔ اوں کہیں دے ٻنے بھنیا نہیں، اوں کہیں دا پاݨی ٹکیا نہیں۔ جیڑھے ٹھڈے رہو والے سمجھدا، توجہ معنی فرمیسو، کل علم کتاباں پڑھ چھوڑیس، ابلیس کہیں جا رکیا نہیں۔ ابلیس جو رولا پاتا ہے، ہے رولا جاری مکیا نہیں۔ اوں کہیں دے ٻنے بھنیا نہیں، اوں کہیں دا پاݨی ٹکیا نہیں۔ اکرام او رب کوں جھکدا ہا، پر پاک نبی کوں جھکیا۔ چوطرف سفید کتابیں دی، پڑھ ادب جے قاعدہ بھل ویسیں۔ ابلیس تھیا بے ادب جو ہا، مر میں دی آڑ اچ ݙل ویسیں۔ کوئی ان پڑھ ڄٹ ابلیس نہ ہا، کر علم اونویں بے مل ویسیں۔ اکرام حضور دی شان کوں توں، وے نہ تول گلابݨے رل ویسیں۔ بے ادبا علم تے ماݨ نہ کر، کیتی فخر تیکوں مغرور کھڑے، لئی چمݨ جھکݨ کوں بدعت ودی، تیں ذہن سوار فتور کھڑے۔ جبریل جھکا سر قدمیں تے، لئی چمدیں لب کافور کھڑے۔ اکرام اکھیندی بشر کوں جئیں در دا نوکر میر کھڑے۔ اذان مؤذن سنیاں دا، ݙے نال سلام ادب پڑھدے۔ جے پڑھدے پاک ملائکہ وی، سب جوڑ قطار عجب پڑھدے۔ من ملاں روز نماز دے وچ پنج ٹائم تیرے خود لب پڑھدے۔ جیکوں سمجھ آوے اوہا لاوے، باقی نہ لیسو۔ السلام علیک ایھا النبی، توجہ، اے نبی، حاضر نبی۔ نہیں آئی سمجھ میرے خیال ہے۔ اے نبی، مسجد دے ٻاہر منی ٻیسی، ٻاہروں بے ایمان بݨیا ہوندے۔ جیڑھے ٹھڈے ہتھ کھڑا کریسو۔ اذان مؤذن سنیاں دا، ݙے نال سلام ادب پڑھدے۔ جے پڑھدے پاک ملائکہ وی، سب جوڑ قطار عجب پڑھدے۔ من ملاں روز نماز دے وچ پنج ٹائم تیݙے خود لب پڑھدے۔ اکرام سلام اوں ذات اتے سݨ سڑدی جئیں تے رب پڑھدے۔ جئیں تݙ کوں ممبر بݨائے مدنی، بے جان ہا سڳدا کݙ نہ ہا، لڄپال دے لڳ جو لیکھے ڳئے، اوں پر پا پووݨا اݙ نہ ہا۔ ہس پاک عقیدہ سنیاں دا، تہوں تر ڳئے، سڳدا ٻݙ نہ ہا۔ اکرام او ٹھیک ہے کھجی دا، ہا تݙ پر عقل دا تݙ نہ ہا۔ جیڑھے ٹھڈے وے ہتھ کھڑا کریسو، توجہ میݙی فرمیسو۔ حسینی بݨدی تاں بݨ توں اعلیٰ، پا چولا چٹا تے بھاویں کالا۔ جیڑھے ٹھڈے وے ہتھ ہتھ سݨدے وے، ہتھ کھڑا کریسو۔ حسینی بݨدی تاں بݨ توں اعلیٰ، پا چولا چٹا تے بھانویں کالا۔ اکرام جے کر حسینی بݨدی، کوئی ہک تاں کم کر حسین والا۔ حسین دل کوئی سہل نہیں گھندا، حسین دل کوئی سہل نہیں گھندا، جو بندہ دل ہے وپھل نہیں گھندا۔ اکرام زندہ ضمیر گھندے، حسین دلیے دے دل نہیں۔ کیا ہی بات ہے۔ ہتھ کھڑا کریسو، میرے کوں پتہ لڳے کیڑھی مہربانی، میرا تاں کیڑھا لائق ہے۔ حسین دل کوئی، ایں کوں پہلے شعر ہک پڑھ چھوڑاں۔ ہا کون قاتل حسین سئیں دا؟ یزید جیکوں خرید کیتے، او قوم نسلاں اڄاں وی ہن پیاں۔ خرید جیکوں یزید کیتے، او ہن تاں مسلم تے بے ادب ہن۔ عقیدے ظاہر مزید کیتے، ادیب حر ہا۔ جیں پیر باہروں جو رل کسݨ دی تائید کیتے، حسین سئیں دا سنی ہے مسلک۔ نہیں، اے سمجھ، ذمہ واری نال آہدا کھڑاں۔ حسین سئیں دا سنی ہے مسلک۔ تھئے جیوں جیوں ظاہر مٹیا تاں کائنی۔ اکرام لاشیں کوں چیندا رہ ڳئے، حسین سینے پٹیا تاں کائنی۔ کئی لوک ہن پاک رب ݙو وی، کہیں سال مہینے نہیں ویندے۔ جئیں شہر دیاں قسماں رب چاتے، ہن تیار سفینے نہیں ویندے۔ اکرام حسین دے نانے ݙو، پٹ پٹ تے سینے نہیں ویندے۔ کیوں؟ صدیق عمر بن کول ستے، تہوں پاک مدینے نہیں ویندے۔ میرے کوں خوشامد آندی کائنی، جیڑھے ٹھڈے ہوئے ہتھ کھڑا کریسو۔ توجہ ہے، خدا دی قسم ہے، ہر سٹیج تے آہدا وداں، جتنی پنجتن کوں اہل سنت منیندے، اہل تشیع کائنی منیندا، جتنی صحابہ کوں اہل سنت منیندے، دیوبند کائنی منیندا۔ توجہ ہے، جے صحابہ دا نوکر لکھویندیں نا، صحابہ دی ڳالھ ہی من۔ صحابہ لعاب مبارک چا تے چہرے کوں ملیندے ہن، توں ناں نہیں وی چمدا، سݙیندا نوکر صحابہ دا۔ جیندی رشتہ داری نہ توں او ہتھ کھڑا کریسے۔ توجہ میں نہیں فرمیسو۔ ہک وقت ہا کافر مسلم دے، خدا دی قسم میں چا تے آہدا ٻیٹھاں۔ جے صحابہ دی شان سݨی تاں اہل سنت کنوں سݨ۔ میرے کنے ٹائم کائنی صحابہ دی شان سݨاواں، توجہ فرماؤ، ہک شعر سݨ گھنسو۔ ہک وقت ہا کافر مسلم دے، خوشحال ہانی سر کپ کپ تے، ہا کفر عروج تے وزبر ہا، اسلام ہا ٹردا چھپ چھپ تے، اذان جیکر کوئی ݙیندا ہا، تاں ساہ دیاں ݙوراں نپ نپ تے، من میم کفر دی کاف کوں وی، ہتھ نال سمائے سی تھپ تھپ تے، لڄپال عمر کوں خود سݙوائے۔ جیڑھے عمر سئیں دے ناں دے اللہ سݙے، اوہ والے سمجھ لا۔ لڄپال عمر کوں خود سݙوائے، آ دین کوں ہستی دان تھئے۔ اکرام، اے پاک عمر جئیں ݙینہہ چھت کعبے تے اذان۔ رب سئیں توں عربی عمر منگے، رب سوہݨا عمر عطا کیتے۔ منگیا حضور پاک، ݙتا اللہ پاک، لڑدا ساݙے نال۔ جیڑھے ٹھڈے وے ہتھ کھڑا کریسو۔ رب سئیں توں عربی عمر منگے، رب سوہݨا عمر عطا کیتے۔ توں آہدیں ٹھیک عمر کائنی، تیں کیندا سوچ گلہ کیتے۔ نوی عمر منیندا تاں بݨدے جو دھوکا ذات خدا کیتے۔ اکرام خدا دا شان گھٹئی، اے بدبختا اے تیں کیا کیتے؟ سبحان اللہ۔ انہیں دا آپریشن کرے، ہݨ اپݨے دا کراں چا۔ ہتھ کھڑا کریسو، میرے کوں پتہ لڳسی۔ خدا دی قسم، اہل سنت دی عقیدہ کوئی کائنی پیا، اہل سنت ہزارے وچوں ساری جماعت وچوں، ہزارے وچوں ہک ݙو ہوسن۔ ناراض تھی ڳئے؟ میں داݨے دا کائنی گھنݨے تہاݙے۔ جیڑھے ٹھردے ہوئے ہتھ کھڑا کریسو۔ میݙا عقیدہ اہل سنت تے اے اہل ریڑھو گھیڑو کائنی۔ توجہ ہے۔ سود کھاوݨ والا مولوی کوں 10,000 چا ݙیوے، درس اچ قل خوانی دے اڳوں آ ٻہندے، اوکوں پک تھی ڳئے جو میکوں کجھ کائنا آکھے۔ جیڑھے ٹھردے ہوئے ہتھ کھڑا کریسو۔ توجہ ہے۔ او میݙا عقیدہ ݙیکھو جو عقیدہ کیا ہے۔ خود آپ کریندے جرم جیڑھا، واہے ٻئے کوں ہٹکے کیا فائدہ۔ الیسو سہی، سمجھسو سہی۔ خود آپ کریندے جرم جیڑھا، واہے ٻئے کوں ہٹکے کیا فائدہ۔ بݨ پیارا پاک علی سئیں دا، پیوے بھنگ دے مٹکے کیا فائدہ۔ حبدار حضور دا ہووے نہ، ودی تسبیح لٹکے۔ الیسو توڑ دی تاں میں وت پچھلے کوں ݙیہدا کھڑا ہاں۔ خود آپ کریندے جرم جیڑھا، ٻہہ ٻئے کوں ہٹکے، کیا فائدہ؟ بݨ پیارا پاک علی سائیں دا، پیوے بھنگ دے مٹکے، کیا فائدہ؟ حبدار حضور دا ہووے نہ، ودی تسبیح لٹکے، کیا فائدہ؟ توجہ، اکرام روا تے پیو ماں کوں، اکرام روا تے پیو ماں کوں، وے ٻدھے ساوے پٹکے، کیا فائدہ؟ سبحان اللہ، سبحان اللہ۔ سبحان اللہ۔ ہیں سنی عاشق مدنی دے۔ توجہ فرمیسو، ارمان میرے دل دا جیڑھا میں ݙسیندا پیا، ہیں سنی عاشق مدنی دے، ول ٻئے ٻئے رولے کتھ دے۔ ہݨ توجہ، ہیں شعر کوں اللہ واسطے توجہ نال سݨسو۔ ہیں سنی عاشق مدنی دے، ول ٻئے ٻئے رولے کتھ دے ہن۔ دڳ ہک ٻئے دے کھݙ کھٹݨ کیتے، ہتھ کول وہولے کتھ دے ہن۔ اکرام ݙساؤ ہک ٻئے کیتے، دل جل جل کولے کتھ دے ہن۔ نسواری چٹی پڳ ساوی، اے انج انج ٹولے کتھ دے ہن۔ جیڑھے ٹھردے پئے او ہتھ کھڑا کریسو۔ ݙو نمبراں ݙیکھ ݙکھاوے دا، تیرے نال کہیں دی جاہ کائنی۔ راہ روکݨ سانگ مسیت بݨائی۔ نی آئی سمجھ میرے خیال۔ ہمسائے نال جو جھیڑا ہا، سو آکھے اتھوں نہ ٹپے، اتھیں مسیت چا بݨائی ہے۔ جیڑھے ٹھردے وے ہتھ کھڑا کریسو۔ اوں آکھے نہ کوئی رکیسے تے نہ ٹپسے۔ جیڑھے ٹھردے وے ہتھ کھڑا کریسو۔ ݙو نمبراں ݙیکھ ݙکھاوے دا، تیرے نال کہیں دی جاہ کائنی۔ راہ روکݨ سانگ مسیت بݨائی، ہمسائیں دے ٹپݨ دا راہ کائنی۔ ہن دھوکے رب دے نال تیرے، تے رب کوں ݙیوݨا ساہ کائنی۔ اکرام مسیتیں ٹکراں ہن، حق تلفیں دی پرواہ کائنی۔ ہن ڈھیر مسیتاں بس کر ݙے، ہن ڈھیر مسیتاں بس کر ݙے۔ نہ مسجد ٻئی در در بݨوا، جئیں گھر دا لوڑھا ہے ٹھیکریاں دا، اوندی کر امداد۔ اے سمجھ میں دے، میں قرآن پاک دا ذمہ وار ہاں، اوندے وچوں نہ آکھاں تاں میں مجرم۔ جیڑھے ٹھردے وے ہتھ کھڑا کریسو۔ شعر پورا سݨ تے ولا کوئی فتویٰ لاوے، بعد وچ لواہے۔ توجہ میں نہیں فرمیسو۔ ہن ڈھیر مسیتاں بس کر ݙے، نہ مسجد ٻئی در در بݨوا، جئیں گھر دا لوڑھا ہے ٹھیکریاں دا، اوندی کر امداد قدر بݨوا۔ رب خوش تھیسی بے وس دی توں کر کوشش دید نظر بݨوا۔ اکرام نی رب کوں سی لڳدا، جیکوں سی لڳدے اوندا گھر بݨوا۔ کیا ہی بات ہے۔ واہ۔ واہ اکرام واہ۔ اللہ اکبر۔ سلامت رہو، سلامت رہو۔ یا رسول اللہ۔ نعرہ خلافت۔ حق چار یار۔ نعرہ حیدری۔ مسلک اہل سنت۔ زندہ باد۔ مسلک اہل سنت۔ زندہ باد۔ شہر اہل سنت۔ زندہ باد۔ جشن میلاد النبی۔ زندہ باد۔ کتنی ݙکھا ہے لوحاں اندازہ غریب دا، لوڑھے کوں کائنی ہوندا دروازہ غریب دا۔ اکرام اے تاں جیندے مرݨ دے بعد ݙیکھو، تھوڑے آ لوک پڑھدن جنازہ غریب دا۔ ہاں، بالکل۔ صحیح آہدا کھڑا۔ ہا وسدا نال غریب تیݙے، راہ بکھا ڳئے تیں سوچا نہیں۔ ہا وسدا نال غریب تیݙے، راہ بکھا ڳئے تیں سوچا نہیں۔ ٹر ٹکر کتھاہوں پن منگ تے، کھا رکھا ڳئے تیں سوچا نہیں۔ امداد منگیس ٹھکرا چھوڑی، گھر ݙکھا ڳئے تیں سوچا نہیں۔ وے بدبختا توݨے حال تیݙا، راہ سکھا ڳئے تیں سوچا نہیں۔ جد ہاسی لوڑ سہارے دی، ملیا سکھ نی چونڈھا، کیا فائدہ؟ جݙاں مر اکرام ڳئے بکھ کولوں، ݙتو لاش کوں مونڈھا، کیا فائدہ؟ واہ، کیا ہن ڈھیر مسیتاں بس کر ݙے، ہن ڈھیر مسیتاں بس کر ݙے، نہ مسجد ٻئی در در بݨوا، جئیں گھر دا لوڑھا ہے ٹھیکریاں دا، اوندی کر امداد قدر بݨوا۔ رب خوش تھیسی بے وس دی توں کر کوشش دید نظر بݨوا۔ اکرام نی رب کوں سی لڳدا، جیکوں سی لڳدے اوندا گھر بݨوا۔ ہک موچی قوم دا سݨ ٻیٹھی، کر محنت پیسے جوڑیا ہس، ہس خیال ایہو جو حج پڑھساں۔ ہن پیسے جو رکھ چھوڑیا ہس، حج نیڑے آئے، تھی تیار ڳیا، او سب سامان بݨا ٻیٹھے۔ کل رشتے دار تے سب سنگتی ݙے کانڈھے کول سݙا ٻیٹھے۔ سب سنگتی کول سݙائے ہوئیں توں تھئے میل دے وچ مکلا ٻیٹھے۔ مل جل تے ہر کوئی واپس ڳئے، گھر والی دے گݙ آ ٻیٹھے۔ ہمسائی ہک سید زادی ہئی، ہمسائی ہک سید زادی ہئی، کر خیال اے دل وچ پا ٻیٹھے۔ ہمسائی توں دعا منگواواں چا، کر دل دے نال صلاح ٻیٹھے۔ ہمسائی اوں سید زادی ݙو گھر والی کوں بھڄوا ٻیٹھے۔ او مئی ہمسائی دے گھر ڳئی ہے، ݙو ٻال ہن ٻالی بھا ٻیٹھے۔ ہا بھا تے پکدا گوشت کھڑا، او ٻال ہن دیداں لا ٻیٹھے۔ جاں سید زادی مئی ہمسائی ہن سارا حال ونڈا ٻیٹھے۔ مئی بی بی کولوں گوشت منگے، میݙے سر دا تاج بکھا ٻیٹھے۔ سݨ سید زادی رو پئی ہے، ہن ٻال وی نیر وہا ٻیٹھے۔ آکھیا سید زادی، اے ٻال میݙے پنج ݙینہہ دے پیٹوں بکھے ہن۔ ہئی گوشت حرام زناور دا، ٻیٹھوں ٻال رہائی، اساں توں نہ گھن۔ او مئی ارمان کریندی ہوئی گھر والے دے گݙ آ ٻیٹھی، جو حال حقیقت ݙیکھ تے آئی، کل حال سبھو سݨوا ٻیٹھی۔ ہمسائیں دے ٻال بکھے ٻیٹھے، ہا جتھ دا گوشت ݙسا ٻیٹھی۔ اوں موچی بختیں والے دی اے دل دے نال صلاح ٻیٹھی۔ فٹ آکھے اوں گھر والی کوں، ہئیں سوچ سچیندی کیا ٻیٹھی، ونڄاں حج تے میں ہمسائے روون۔ واہ، واہ اکرام، واہ۔ اوں موچی بختیں والے دی اے دل دے نال صلاح ٻیٹھی۔ فٹ آکھے اوں گھر والی کوں، ہئیں سوچ سچیندی کیا ٻیٹھی، ونڄاں حج تے میں ہمسائے روون۔ اے دل توں ڳالھ ہٹا ٻیٹھی، متاں رنج تھیوے برباد تھیووں، ساہ رڳ دے نال خدا ٻیٹھی۔ متاں رنج تھیوے برباد تھیووں، ساہ رڳ دے نال خدا ٻیٹھی۔ چا حج دے پیسے سارے ݙے، ہمسائے نہ ٻال روا ٻیٹھی۔ مئی بی بی ݙاہیں ٹر پئی ہے، اے ہتھ دے پیسے چا ٻیٹھی۔ مئی آکھیس بی بی تہاݙے ہن، اے پیسے توں گھن کھا ٻیٹھی۔ پائے میݙا حج تے نہیں ویندا، ݙے حق ساݙے وچ دعا ٻیٹھی۔ ہک نال معصومہ ٻیٹھی ہئی، ہک نال معصومہ ٻیٹھی ہئی، ہتھ پاک معصوم اٹھا ٻیٹھی۔ ہتھ چا تے آکھیس، او نانا سئیں۔ ہک نال معصومہ ٻیٹھی ہئی، ہتھ پاک معصوم اٹھا ٻیٹھی۔ ہتھ چا تے آکھیس، نانا سئیں، جئیں کرݨی تیݙی زیارت ہئی، نہیں آیا کیوں توں ڄاݨدا ہئی۔ بس ہی ہمسائے دی پارت ہئی۔ سب حاجی حج تے ٹر پئے ہن، ہن سارا سفر ادا کر ڳئے۔ چپ کر تے موچی ٻہہ ڳیا ہے، جو نال ہمسائیں وفا کر ڳئے۔ نہیں ڳیا گلے موچی دے، کہیں کیا کیتے، کوئی کیا کر ڳئے۔ کہیں آکھے وے بدبخت ہاوی، نہیں ڳیا حج قضا کر ڳئے۔ کیتا موچی محض ݙکھاوا نہیں، او رب دی پاک رضا کر ڳئے۔ حج پڑھ تے ہر کوئی واپس آئے، ہر ہک ݙو لوگ بھرا کر ڳئے۔ او موچی سفر وی حاجیں ݙو، ہر ہک ݙو شام صبا کر ڳئے۔ جینکوں آکھیس یار مبارک ہئی، اوہو حاجی قسم خدا کر ڳئے۔ وے تیکوں ݙٹھم ڄالی چمدا میں۔ جینکوں آکھیس یار مبارک ہئی، اوہو حاجی قسم خدا کر ڳئے۔ تیکوں ݙٹھم ڄالی چمدا میں۔ کئی قسماں قول بلا کر ڳئے۔ رو موچی شام کوں سوچ ستے، ہر حاجی کوڑ دغا کر ڳئے۔ لڄپال حضور سئیں موچی کوں ہن خواب اچ کرم عطا کر ڳئے۔ گھر آ تے زیارت موچی کوں ݙے سارا حال صفا کر ڳئے۔ تیݙی شکل فرشتہ رب جوڑے، تیݙی شکل فرشتہ رب جوڑے۔ تیݙے شان اکرام قدر توݨی، تیݙے ناں دا نت او حج پڑھسی، پیا بݨسی روز حشر۔ مہربانی۔